میں شدید طوفانی بارشوں جو 26 گھنٹے سے جاری ہونے سے تباہی مچا دی۔ ضلع قلات کے مین ندی جو 50 سال بعد اس طرح کا پانی لائے، اسی سیلابی ریلے سے سٹی میں غریب آباد، مغلزئی، کوہنگ، پسشہر، شادیزئی میں تباہی مچا دی۔ اکثر کچے مکانات بہا کر لے گئے، جبکہ ڈسٹرکٹ قلات کے دیہی علاقوں میں بھی سیلابی ریلوں نے بڑی تباہی مچا دی۔ تحصیل منگچر، چپر، کپوتو، نیمرغ، اسکلکو، شیخڑی، جوہان، گزگ، نرمک سمیت دیگر دیہات بھی اپنے لپیٹ میں پیڑ لیا، جہاں زمینداروں کا صفایا کر دیا۔ ٹیوب ویل، کھڑی فصلیں سیلابی ریلے نذر ہو گئے، ہر طرف پانی ہی پانی ہے۔ پمپ نا سیڈ آن بس۔ اے سیڈ ننے اطلاع مس کہ سے بغیر پمپ نا سیڈ آ بننگ ٹی ءِ۔ نن چنا تے کشان۔ مون مقابل ہوٹل آ درین تا۔ اوکان پد کرے انت اس کہ نا دا سیلاب بس، قلات نا تقریباً نیمہ قلات ءِ دیر ہرفے درے۔ دادے ای پاوہ دا اللہ نا طرف آن اف عذاب، دا ننے گورنمنٹ نا طرف آن دا عذاب تننگانے۔ انتئے کہ جل کہ ارے ہمیشہ پراپرٹی کہ ارے ایریگیشن ءِ، ایریگیشن نا غفلت نا وجہ آن جل ءِ ٹوٹل تجاوزات آتے ٹی قبضہ کننگانے اور ایریگیشن کہ ارے خواب خرگوش۔ افسوس دائسکا حکومت دافتا زیہا ہچو توجہ اس تننگ ٹی if. نن تینا مخلوق تو سلوکون، اسہ دے نہ سال اس اگر روڈ تفنگ مس نن تفنہ تہ، تاکہ دا بتنو ننا دا انت آتے مطالبہ غاتے منظور کرے۔ کرامت آک مسر، پھر بسک مغلزئی ءِ بالکل تباہ و برباد کرینے، تمام اراک متاثر ءُ، داڑے مخلوق نا اراک تمانو، دیوال آک تمانو، ہچو کسر اس if. M N اے ہے، نہ سینیٹر ہے، ہمارے سارے نمائندے سوئے ہوئے ہیں۔ ہمارے سارا جو ہے، جو بیوروکریسی سارا سویا ہوا ہے۔ قلات بالکل لاوارث ہوا ہے۔ اور جو یہاں پر اربوں روپے کے ٹھیکے چل رہے، سارے ٹھیکوں کو جو ہے اپنے منمانی ٹھیکیداروں کو دیا گیا۔ سرکاری مشینری آ تیرک داڑے مغلزئی نا ہرا روڈ آکو دافتے صفایا کیر اور ہرا کہ دا انتظامیہ نا غفلت نا وجہ غان دا اراک تمانو دافتا معاوضہ ءِ سرکار کے۔ شکریہ۔ مزاحمت کیوہ کہ ارا تو آن مست سرکاری طور پر اعلان مننگ ٹی ءِ کہ الرٹ مبو، الرٹ مبو، دا جل داکا شکست ءِ و داڑے ارا ڈمپر مشن بٹنگ چاہنگ کپسہ۔ داڑان زیادہ the D C صاحب نا، دا ایلو انتظامیہ نا انت بے حسی مرو۔ جبکہ 24 گھنٹے کے دوران نظام زندگی بری طرح متاثر، بجلی، گیس، نیٹ ورک سمیت ہر چیز جام ہو گئے۔ سیلاب متاثرین آسمان تلے زندگی گزار رہے ہیں۔ مین ندی میں زیادہ پانی آنے سے مین آر سی ڈی شاہراہ کو بھی توڑ دیا۔ کیمرہ مین کے ساتھ امجد سلامی، وش نیوز، قلات۔